کنوں گڈ نیوز والی اڄ ݙیوݨ والی گڈ نیوز ویورز کوں۔ ساری ویڈیو نال بڑے جڑے رہا کرو، انشاءاللہ اچھے اچھے گڈ نیوز گھن کے آسوں تے دوئیاں ہن پیاں۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل نال کراں تے نواں ولاگ ساݙا، ساݙے کیسے آندے۔ ساݙے چینل کوں جلدی جلدی مار کے سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو۔ اڄ کراں تے مزیدار ویڈیو، اڄ ݙیوݨ والے گڈ نیوز ݙو ݙو، ہک نہ ݙو ݙو ݙیوݨ والے سے۔ او کیڑھے ݙیوݨ والے سے، اے تاں ویڈیو دے وچ پتہ تہاکوں لڳسی۔ کیڑھے ݙیوݨ والے سے، کیویں ݙیوݨ والے سے، حال وال تے تہاکوں ݙیوݨ والے سے انشاءاللہ۔ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہوݨے۔ ایݙو چاچا ہوݨی ݙٹھا نے گھاہ کپیندے ودن۔ اڳے تہاݙے نال ماحول شیئر کریندے رہندے سے۔ ہݨ اڄ تہاکوں ݙیوݨ والے سے ٹردے ٹردے، ٹردے ٹردے گڈ نیوز۔ تے انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ بور نہ کریسی۔ ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے۔ بڑا خاص تھیوݨ والے ولاگ تہاݙے واسطے وی تے ساݙے واسطے وی۔ انشاءاللہ چھوہر مطلب شکاری مطلب ولے آنن شکار کھیݙ کھیݙ کے۔ اوئے میرے وچ آ ڳلیں والا بھاویں۔ اے ویور ساݙا دوست ودے تھیا، دوست ہی سمجھ سڳدے وی۔ مطلب ودے تھیا اے آہدے وچ ٻیکوں نان ٻیکوں آندے شرم زیادہ تر۔ تے ولاگ تہاکوں انشاءاللہ بور نہ تھیسی۔ میں ٹردے ٹردے ڳالھ کرے نا ایویں سمجھ۔ اڄ تہاکوں ݙیوݨ والے تے گڈ نیوز ݙو۔ ݙو کیڑھے ݙیوݨ والے، ساݙی ویڈیو نال بڑے جڑے رہوݨے حال ہے تاں۔ لمبی اڄ ویڈیو بݨیسوں۔ یار، توں آہدے ایݙو شرم کریندے ویور، ٻہوں شرم کریندے، میں شرم مرم نہ کریندا۔ ودے تے گندم دے ٻنے تے ٹردے۔ ٹھیک ہے ویور، ویور ݙوجھی تریجھی ݙوار میں شارٹ ویڈیو ݙیندا کھڑاں، مطلب ہے، اوں تے ویوز مطلب ہے نہیں آندے۔ ویوز the مطلب ڳالھ۔ ویور ویوز سروں تے آندے نہیں۔ ہݨ میں کہ اڄ کول اڳوں تے ویوراں نال ولاگ شیئر کریساں۔ تساں اے سوچیندے پئے گندم the view check کرو۔ ݙٹھے نے لوک ٻیٹھے تے جیں ویلے۔ اے ݙیکھو۔ ماشاءاللہ خوبصورت ماحول ہے۔ ݙٹھا ہی نے ہر کوئی آندا ویندا پئے۔ اوں آکھے کائیں آکھے میں لے۔ پر ڄلدے پئے سے والی بال دے میچ اتے، والی بال دے میچ اتے ڄلدے پئے سے۔ اڄ میں تہاکوں والی بال نہ ݙکھاوݨ والا، کیوں نہ ݙکھاوݨ والا؟ پچھلے ولاگ دے وچ تہاکوں والی بال ݙکھایا می، ایں ولاگ دے وچ تہاکوں والی بال نہ ݙکھاوݨ والا۔ اڄ تہاکوں ݙیوݨ والا گڈ نیوز ݙو ݙو۔ تساں سمجھیندے پئے سو کیڑھیاں آئن؟ سوچو سمجھو، کمنٹ دے وچ پہلوں لازمی لکھݨے، بعد تہاکوں گڈ نیوز ݙیسوں انشاءاللہ۔ اے ویور انہیں وݙا سارا سکول ہے، مطلب ڳالھ دا اے چھیویں کولوں شروع تھیندے 10 تاݨی، مطلب پنج تاݨی ٻاہر سرکاری سکول، اے وی سرکاری سکول ہے ویور۔ جنہاں ݙتا کھڑے کنڈے دے وچوں ٹپا کے، دروازے وچوں ٹپا کے، تہاکوں ویو چیک کریندا پیا۔ ویندا پیا میچ چنڳا لڳا کھڑا ہے والی بال دا، تے اس واسطے میں کہ ویوراں نال تھوڑا جیہا سین سݨو۔ مطلب ڳالھ دا اے ہے۔ تے بھلا ولاگ نال بڑے جڑے رہوݨے، بڑا خاص تھیوݨ والے ولاگ۔ اڳوں تاں جے ماحول ہوسی انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ ویور اس ٹائم روڈ تے آئے ودے سے، ویندے پئے سے، تہاکوں گڈ نیوز لے جئیں ڳولیندے ودے سے، ڄلدے تہاکوں گڈ نیوز ݙیندے سے، جا ڳول کنوں چنڳی طرح اتے طالب بس کھلدن، آہدے ودن اپݨے آپ دے وچ، آہدا ودے کملا تھیا ودے، طالب اڳوں ٹردن تے پچھوں کملے ٹردن۔ حالات ہی وہ ہے۔ ریٹرن طالب ویور ویندو کہ تساں اتھوں the view check کرو، ماشاءاللہ خوبصورت ویو ہے۔ سورج بالکل غروب تھی ڳیا، ݙٹھے نہیں ویور؟ ڳول کنوں گڈ نیوز والی اڄ ݙیوݨ والے گڈ نیوز ویوراں کوں۔ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہا کرو، انشاءاللہ اچھے اچھے گڈ نیوز گھن کے آسوں تے دوئیاں ہن پیاں۔ بالکل ختم تھی ڳئے گڈ نیوز ݙو کیڑھیاں ہن۔ ہک گڈ نیوز ہے، اساں واٹس ایپ مطلب گروپ بݨا چکی۔ مطلب اتھاں چنڳیاں چنڳیاں گروپاں دیاں لنکاں آسن، ساݙے اپݨے ولاگ ملاگ آسن اتھاں، اتھاں جیڑھی گڈ نیوز ہوسی، ہر روزانہ جتنی ہوسی، او تہاکوں مل ویسی اتھائیں۔ اساں اے سوچے اساں کہ گروپ بݨاؤں چاہیے۔ ٹھیک ہے نا، پہلی او گڈ نیوز ہے، ݙوجھی اے گڈ نیوز ہے، تساں کݙاہیں ݙٹھا ہوسی ویلا منڈا سرائیکی ہے، ویلا منڈا۔ بس اوندے نال ایویں سمجھ رابطہ تھی ڳیا ساݙا۔ تے وائس تساں آکھسو تاں اوہی سݨوا ݙیسوں۔ ٹھیک ہے نا؟ تے بالکل تے اوندے نال مطلب اے مکدی پئی جیسے ہوسی، پیسے میسے گھنسی۔ تے تہاکوں تھاں میرے کول ہر شے دا پتہ لڳ ویسی انشاءاللہ۔ تے جیویں ہوسی نا، تے تہاݙے نال انشاءاللہ شیئر کریسوں۔ ساکوں سپورٹ ݙیو یار، بالکل اوکا تے۔ ولا ملیں گے نویں ولاگ نال، اللہ حافظ، دعائیں نال یاد رکھیا کرو۔